ڪمدار مون کي رڳو ايترو ٻڌاء ته اها جرئت ٿي ڪنهن کي؟ بابا سائين، لوهه تي ميار ناهي، ڪاٺ کي ڪاٺ ئي ڪٽيندو آهي. شايد ڌڪن جي ڪري تنهنجو اهو دماغ ڪم نٿو ڪري. ٽوڪيو بابا سائين، ڀلي ٽوڪيو. اهو مون کي ٻڌاء، ڪاٺ کي ڪاٺ ڪپيندو ڪيئن؟ بابا سائين، ڪهاڙي ۽ ڪارائيء ۾ ڳن ڪاٺ جو هوندو آهي يا نه؟ هوندو آ. پوء بابا ٿي نه ڪاٺ کي ڪاٺ ڪٽڻ واري ڳالهه. اڙي اهي ڳجهارتون نه ڏي. چٽو چٽو چئه. بابا سائين جڏهن مان هوش ۾ آيم نه، ڏٺم ته مٿو مراد ۽ واحد بيٺو هو ۽ پوء وارث اچي ويو. وارث ان جي مٿان هڪلون به ڪيون. معنيٰ ته وارث صحيح آ. اهي ٻئي هن. ها بابا سائين ها، وارث ئي ته اسپتال مون کي پهچايو. جيڪڏهن توکي وارث اسپتال پهچايو آ نه ته پوء انهن کي اسپتال مان پاڻ پهچائيندس. وارث واهه جي ملهه ڪري ويو. ها سائين مڃڻ مراد چيوسين هڪ، ڪيائين وري ٻي. مراد ڀلا ڪمدار کي ڪنهن ليٽايو؟ وارث ليٽايو هوندس ٻيو وري ڪنهن. وارث ۾ دم ئي ناهي مراد. هي وارث ڏسڻ ۾ ڪوچڙو ٿو اچي پر اندر ۾ وڏو لاهه اٿئي ڀاء. مون کي يقين نٿو اچئي يار. يقين نٿو اچي ته پوء چيو ڇو هيس؟ مون سمجهيو ته وڃي يوسف سان ڳالهه ڪندو ۽ يوسف ڪندو ڪمدار جو ڪم تمام مراد. ڀلا يوسف کي چئون وارث جي لاء؟ ڇا چئون وارث لاء؟ اڙي بابا سندس ماء کي تنگ ٿو ڪري. اهو ڪمدار لاء ڇو نه چئونس؟ پر يوسف مڃيندو ئي ڪونه. ماء جو ٻڌي اکيون ڪونه ٻوٽيندو. ڪندو ڪمدار کي ٻوٽيون ٻوٽيون. ڀلا هينئر هلي چئونس؟ نه، صبح جو، هينئر شڪ ڪندو. ويو ته ڪرايانء بنا دول جي ڊانس. ويو ها ڪرايانء بنا دول جي ڊانس. ڪاڏي ويندا؟ ڪونه ڇڏيندوسان. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.